تکبیر تحریمہ حمزہ لام زبر اللہ کھڑا زبر لا اللہ ہا پیش ہو اللہ حمزہ کاف زبر اک با زبر با اکبر را پیش رو اکبر الوقف اللہ اکبر ثنا سین با پیش صبح حا کھڑا زبر حا صبح نون زبرنا سبحان کاف لام زبر کل سبحانک لام کھڑا زبر لا سبحانک لا ہا میم پیش ہم میم زبر ما ہم سبحانک اللہم واو زبر وا با زیر بی و بی ح میم زبر حم و بی حم دال زیر دی و بی حم دی کاف زبر کا و بی حم دی کا واو زبر و تا زبر تا و تا با الف زبر با و تا با را زبر را و تبارا کاف سین زبر کس و تبارکس میم پیشمو و تبارکسمو کاف زبر کا و تبارکسمک واو زبر و تا زبر تا و تا عین الف زبر ع و تع لام کھڑا زبر لا و تعالی جیم دال زبر جد دال پیش دو جدو کاف زبر کا جدو کا واو زبر و لام الف زبر لا ولا حمزہ زیر ای لام کھڑا زبر لا ایلا ہا زبر ہا الہ غیر یا زبر غی را پیش رو غیر کاف زبر کا غیر کا الوقف سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک تعوذ حمزہ زبر عین واو پیش او اعو زال پیش زو اعوذ با لام زیر بل لام کھڑا زبر لا باللہ ہا زیر ہی باللہ میم زیر می نون شین زبر نش مینش شین یا زبر شی مینش شی تو کھڑا زبر تو مینش شی تو نون را زیر نر را زبر را نر و جیم یا زیر چی نر و چی میم زیر می نر و چی می الوقف اعوذ باللہ من الشیطان الرجیم تسمیہ با سین زیر بس میم لام زیر مل بسم لام کھڑا زبر لا بسم اللہ ہا را زیر ہر راح زبر رح ہر رح میم کھڑا زبر ما ہر رحمہ نون را زیر نر را زبر را نر را حا یا زیر حی نر رحی میم زیر می نر رحیمی الوقف بسم اللہ الرحمن الرحیم